Aslama. Aslama, monsieur. Alors, nous avons anticipé cette séance, on l'a avancé par rapport à l'administration normalement, donc, vous êtes libre là, et tant mieux, quelqu'un en libère l'après-midi, que ce soit un ou l'un, et nous sommes donc le prix de chapitre. Alors, آخر حاجة donc شفناها c'était un instant s'il vous plaît. C'était donc les types de contrats de travail et nous avons donc défini les différents types. Certains des contrats de travail ont été définis au niveau du Code du travail, alors que d'autres ont été définis dans des lois spéciales. Chaque fois où on a besoin pour instaurer un nouveau régime au niveau de la relation de travail et créer un nouveau type de contrat de travail, on le fait. Et on le fait pour essayer d'assister une catégorie de demandeurs d'emploi plus ou moins vulnérables. Il y a des problèmes pour pouvoir accéder au marché du travail. Et donc, là-dessus, on a un coup de pouce par l'intermédiaire de certains avantages de l'ordre au niveau de la fiscalité, pour inciter les entreprises qui recrutent auprès de ces catégories. On peut leur comme affaire qui passe moins. Voilà, là, باش نساهموا في السالير نتاع السالاريي que vous allez recruter في البروجرام هذايا نتاع يعني التشغيل à hauteur de tel ou tel somme. فما زاد la contribution de l'État في الprise en charge نتاع يعني cotisation sociale. Aussi bien le salarié que l'employeur en terme seront exonérés من البaiement نتاع les cotisations sociales المساهمة في الصناديق الاجتماعية CNSS notamment. المساهمة هذيك تتكفل بها الدولة pendant la durée نتاع الكونترا. Ça c'est pas rien. Et donc les avantages vont attirer les employeurs. Donc, au lieu de s'adresser à n'importe quel demandeur d'emploi, les demandeurs d'emploi, les catégories, اللي يحب المشرع تحب الدولة أنه تسهل لهم l'accès للمارشي de l'emploi. D'accord. Donc هذوما les contrats اللي نشوفوهم توا. فما واحد un contrat تعرفوه بالبداية اللي هو le CVP كان اسمه قبل stage d'initiation à la vie professionnelle. Actuellement depuis quelques mois ولا contrat d'initiation à la vie professionnelle أو عقد التدريب يعني تأهيل للحياة المهنية. عقد التأهيل للحياة المهنية. هذوما donc les contrats qu'on va voir ومن بعد on va voir le contrat de travail. Quelles sont donc les spécificités du contrat de travail? Donc, vous avez, est-ce que le partage fonctionne correctement? Oui, monsieur. Oui, monsieur. تلاحظوا هنا عندكم un lien. Le lien il est intéressant. C'est comme donc une séquence vidéo YouTube qui explique يعني معلش اسكو البوان هذايا زيد من بعد نجمي. Alors, un lien à YouTube, il est comme donc une séquence vidéo fait l'explication du contrat et c'est très bien fait. Donc,
vous pouvez le consulter. Sinon, donc, il est destiné à quelle catégorie de demandeurs d'emploi, le contrat d'initiation à la vie professionnelle? Il est destiné donc aux diplômés de l'enseignement supérieur, maîtrise, bon, des anciens régimes, maîtrise, licence, mais aussi les titulaires de diplôme BTS والنجموا récemment ولاو ينجموا يمتعوا حتى الناس اللي ما عندهمش شهاده جامعيه اللي عندهم لازم تكون عندهم au moins تكوين نتاع enseignement de base 7e année de l'enseignement de base. Et donc ils peuvent profiter du contrat d'initiation à la vie professionnelle. قبل كانوا يعني exclusivement affectés les diplômés de l'enseignement supérieur. ما كانش يتمتعوا به اللي عندهم شهاده نتاع يعني تاهيل مهني ولا اللي عندهم جوست شهاده نتاع تعليم اساسي enseignement de base. Mais récemment او depuis عام ولا اكثر شويه ولا دونك يتمتعوا به حتى اللي ما عندهمش شهاده جامعيه. Alors, قداش الدوري نتاعو؟ الدوري نتاعو elle est d'une année renouvelable, soit 6 mois, soit une année. 6 mois pour les non diplômés de l'enseignement supérieur اللي هما عندهم formation professionnelle ولا ما عندهمش يعني شهاده جامعيه renouvelable عام كامل pour les diplômés de l'enseignement supérieur. Donc en tout pour tout الدوري نتاعو عام. في العامين هذوما l'État va contribuer une subvention تتراوح بين 150 دينار و 200 دينار في السالير نتاع الستاجير. Et en fait نقولوا stagiaire علاش؟ خاطر le contrat d'initiation à la vie professionnelle c'est un aménagement différent de la période d'essai. تذكروا في السي دي كنا في السي دي ديما السي دي يبدا مسبوق بفتره تجربه une période d'essai اللي هي كانت تذكروا تتراوح en fonction de la catégorie de يعني professionnel. agent d'exécution 6 شهور قبل التجديد مره، agent de maîtrise 9 شهور قبل التجديد مره بنفس المده هذيك يعني 9 شهور اخرين. وبور لي cadres essentiellement les diplômés de l'enseignement supérieur مده التجربه عام قبل التجديد عام اخر. فكمده التجربه السالاري والemployeur عندهم la possibilité de quitter le contrat et de rompre le contrat من غير حتى conséquences من غير حتى عقوبه. يقولوا هذاك في السي دي ومن بعد عدينا فتره التجربه الزايد الكل يولي ان انجاجمون يعني ديفينيتيف انه طرف كي باش يتخلى على العقد نورمالمون لازم يتخلى عليه في ظروف ما فيهاش اضرار مصلحه الطرف الاخر ويعني ويكون يعني رupture الامياب. فسخ العقد يكون بالتراضي. اذا واحد منهم يفسخ العقد من تلقى نفسه من غير ما يشاور الطرف الاخر يكون يعرض روحه لعقوبات تعويض مالي كما مثلا ليسونسيمون ابيوزيف. وقت يطرد المؤجر يطرد الاجير من غير سبب شرعي من غير ما يكون قام بخطا مهني اللي يستوجب الطرد نتاعو. مش اي خطا مهني لازم يكون من فوت لور ترتقي selon l'article 14 du code du travail المرتبه la faute lourde اللي هي elle justifie le licenciement. Et donc هذا في فتره التجربه العاديه. ايش يعمل الريساتور؟ il a réaménagé la période d'essai وخلاها plus attractive بالنسبه للemployeur. au lieu انك تطبق على الدبلومي جدد هذوما فتره تجربه عاديه ما فيها حتى يعني افونتاج ولا ما فيها حتى انتيري. انا جو تنسيت انك تاخذ لي نوفو ديبلومي وما تعطيهمش دي سي دي دي ما تعطيهمش دي كونترا دوري ديتيرميني تعطيهم دي سي دي دي كونترا دوري انديتيرميني. donc ils seront recrutés d'une façon définitive. وقت البيريود دي سي هذيك تعوضها بالسي دي تعوضها بستاج d'initiation à la vie professionnelle. وليد يعني تجربه نتاع initiation à la vie professionnelle وفيها لي زافونتاج هذوك avec l'engagement نتاع l'employeur.
il doit s'engager à nous. Il doit recruter au moins la moitié des stagiaires qu'il a engagés. مثلا هم يحسبوا على 3 سنين الاخرانيين، l'engagement يحسبوها على 3 سنين، على مده 3 سنين يرجعوا دونك على les contrats d'initiation à la vie professionnelle اللي تمتع بهم l'employeur في 3 سنين الاخرانيين، ويشوفوا est-ce que les stagiaires هذوكم ont été يعني retenus définitivement ولاو يخدموا قاربين يعني في l'entreprise ولا ستاج هذاك وفاه من غير حتى كونكريتيزاسيون كونترا يعني ادوري انديتيرمين. يشوفوا العدد نتاع لي ستاجير هذوما كي اون تيتي روتوني لازم يكون اكثر من لا موتي نتاع لي ستاجير. لو كان ما يلقاوش دونك انه العدد يفوق 50% من يعني عدد لي ستاجير كي اون تيتي روتوني ديفينيتيفمون ولاو عندهم سي دي اي يعني دو فاسون ديفينيتيف بيرمانون، يوليو يمنعوا هاك لومبلور هذاك باش ياخذ دي نوفو ستاجير في الكادر هذا نتاع لي سي في. دونك ما عادش عنده الحق باش يتمتع باللي زافونتاج وبال يعني لي سوبفونسيون اللي موجودين في الكونترا دينيسياسيون لا في بروفيسيونيل. اما مالوروزمون l'interdiction هذه السانكسيون elle n'est valable que pour une année. يعني بعد عام من المنع مش انه يعمل ياخذ دي سي اي في بي، بعد عام يولي عنده البوسيبيليتي باش يعمل دوموند وياخذ دي ستاجير في لي سي في بي هذيا افيك لي زافونتاج لي سبونسيون لي زيكزونيراسيون اللي موجودين في القانون. D'accord? Est-ce que vous avez compris? Oui. Est-ce que vous avez des questions? مسيو معناتها Oui. ما فماش أي شانس إنه تتبدل معناتها الحكاية هذيا؟ كيفاش عايش؟ معناتها إنه معناتها بعد عام يولي يعاود ينجم يعاود ياخذ واحدين آخرين تخش عليه معناتها اللي هو تخش استغلال معناتها للدولة. صحيح صحيح صحيح، ولي كأنه يعني fraude, une sorte de fraude à l'encontre de l'État ou les subventions l'État تجيهم من الدولة، ويولي دونك يحط لك البارامتر هذاك نتاع السي في بي هذاك يحطه في الاستراتيجي نتاعو. كل يعني 3 سنين عنده لا بوسيبيليتي ديكسبلوتي دي ستاجير ويعني ويخلصهم اقل من اللي يخلصوا الخدام عادي، خاطر فما كونتريبيسيون تاع الدوله وما يخلصش عليهم سي ان اس اس وكذا، ومن بعد لي زابوندون يرتاح عام ياخذ الاخرين انسي دو سويت. تولي دونك هذيك الاستراتيجي نتاعو. سو كو فون pas mal d'entreprises d'ailleurs, ils ne font que ça. D'accord? Parce que la sanction elle est dérisoire, mais elle est assez sévère. عندكم هنا l'explication تلقاو هنا. D'accord? في السلايد اللي بعده تلقاو l'explication تاع l'engagement تاع l'employeur. كيفاش il doit s'engager انه il recrute, il retient définitivement au moins la moitié تاع les stagiaires اللي يخدموا في 3 سنين الاخرانيين. Sinon, il doit abandonner pendant عام le bénéfice des contrats d'initiation à la vie professionnelle. L'autre type de contrat, c'est le contrat de réinsertion dans la vie active. Alors, هذا donc يسموه عقد إعادة الإدماج في الحياة المهنية. هذا il est destiné لشكون؟ destiné للي salariés permanents اللي عندهم des CDI ولا اللي عندهم des CDD mais avec des renouvellements يعني au moins 3 années de renouvellement. عندهم ancienneté في الخدمة نتاعهم تاع 3 سنين avec des CDD نتاع 3 سنين.
وش يصير لهم les salariés هذوما ils se trouvent du jour au lendemain en chômage ولا au chômage à cause de quoi? À cause d'un licenciement pour des motifs économiques. إقالة لأسباب اقتصادية. كان تتذكروا في licenciement كنا فما deux types de licenciement. فما un licenciement individuel ويتعمل sous forme de sanction disciplinaire وقت اللي العامل يقوم بخطأ مهني ويقع طرد avec un licenciement individuel ou فما licenciement d'un groupe de salariés. نقولوا في اللونجاج كورون تاعنا يقع تسريح عدد من العملاء ولا يعني il est destiné à un nombre bien déterminé de salariés في كادر نتاع سوليسيون خذاتها المؤسسه باش تجابه الصعوبات الماليه اللي قاعده تتعرض لها. وش هي الفرق بين لي دو ليسونسيمون؟ الليسونسيمون الاولاني يعطي الحق للعام باش ياخذ انديمنيتي توصل فرق حتى 3 سنين تعويض. سالير نتاع 3 سنين تعويض. وكي يبدا دونك تعمل لي ليسونسيمون دون لو كادر d'un licenciement pour des motifs économiques العامل عنده الحق في 12 يوم سالير نتاع 12 يوم عمل على كل عام ancienneté plafonné à 90 jours plafonné à 3 mois de salaire. يعني نعملوا الكالكول par rapport à l'ancienneté par rapport au nombre d'années d'ancienneté 12 fois le nombre d'années d'ancienneté وكي نلقاوها فات ال 90 يقف donc le 90 donc il est plafonné mais il faut 90 jours sauf si les conventions collectives sectorielles يعطيو un nombre supérieur يعني plafond أكبر من 90 وده موجود برشا في les conventions mais في الكود il est plafonné 90 donc هذوما les travailleurs licenciés dans le cadre d'un licenciement pour des motifs économiques n'ont droit qu'à une gratification de fin de service يسموها مكافأة نهاية الخدمة une gratification de fin de service اللي قيمتها 12 يوم عمل سالير نتاع 12 يوم عمل على كل عام أقدمية في الخدمة نتاعهم. Et pour encourager les entreprises, les employeurs, ils récupèrent les salariés هذوما اللي لقاو رواحهم ليسونسيي au chômage تعطيهم الدولة دي زافونتاج نفس لي زافونتاج اللي كنا نحكيو عليهم اكزونيراسيون من لامبو على الماس سالاريال اللي هي ديستيني للي سالاريي هذوما الكونتريبيسيون تاع الدولة في لي كوتيزاسيون سوسيال سي با ريان سي يعني سا شيفر بالكدا et c'est une charge يعني énorme بالنسبة لي entreprises. Et enfin une subvention قيمتها 200 دينار par mois. الدولة تساهم في السالير نتاع الاشخاص هذوما قيمة 200 دينار في الشهر. وهذا donc tout ça pour essayer d'inciter les employeurs à recruter ces demandeurs d'emploi. Donc ça s'appelle le contrat de réinsertion dans la vie active. عقد إعادة الإدماج في الحياة المهنية. Voilà. Autre contrat, c'est le contrat d'adaptation et d'insertion professionnelle. Il est destiné à une catégorie de demandeurs d'emploi qui n'est pas qualifiée. Elle n'est pas qualifiée et elle n'est pas diplômée. Généralement, اللي يخرجوا من التعليم الأساسي ولا من التعليم الثانوي من غير حتى دبلوم وما عندهم حتى يعني formation professionnelle. هذوما donc pour les récupérer, pour les insérer dans le marché de l'emploi, الدولة donc تشجع les entreprises أنهم ياخذوهم وبيان تلتزم l'entreprise تعمل لهم un plan de formation en interne في l'entreprise de l'employeur ou en externe في les centres de formation que ce soit public ou privé. Et en parallèle هاك l'apprenti هذاك اللي هو apprenti salarié il exerce une activité يعني salariale ou il exerce une prestation في l'entreprise نتاع l'employeur. كفا صباح مثلا formation العشية يخدم
يعني proprement dit. والدولة دونك تعطي المساهمات، تعطي des exonérations elle participe في البيمون تاع les cotisations sociales وتعطي يعني une partie من السالير اللي هي 100 دينار par mois le prix نتاع السالير le complément il est donc à la charge de l'employeur. Généralement ما يفوتش السميك ما يفوتش le salaire minimum garanti اللي هو aux alentours de 400 dinars par mois. D'accord. Et donc, le contrat d'adaptation et d'insertion professionnelle, il est destiné à cette catégorie de demandeurs d'emploi. Enfin, il y a le contrat Al-Karama. Al-Karama, il est destiné aux diplômés de l'enseignement supérieur qui sont au chômage et dont la période de chômage est au moins égale à 2 années. البتالة معاهم ولات دونك في période نتاع chômage plus ou moins long. Donc pour les récupérer, pour les assister في الphase نتاع recherche d'emploi ou l'accès au marché de l'emploi تشجع دونك الدولة المؤسسات انهم ياخذوهم وتساهم دونك بجزء في السالير اللي هو 400 دينار. C'est une contribution consistante par rapport aux autres types de contrats. 400 dinars مساهمة الدولة على شرط أن المساهمة نتاع l'employeur ما تقلش على 200 دينار. Donc le salaire minimum في le contrat الكرامة هذايا ما تقلش من 600 dinars par mois. Les subventions ou les exonérations اللي نحكيو عليهم CNSS ولا par rapport à l'impôt ديما plafonné à 600 dinars. يعني ما عندنا إعفاءات ولا مساهمة الدولة في يعني CNSS كان في حدود 600 دينار. Au-delà de 600 dinars, تولي donc que soit l'employeur ou le salarié, ils prennent en charge les impôts ou les contributions de la CNSS يعني intégralement. عندهم حتى avantages. Les avantages يخفوا في حدود 600 دينار. donc كي باش نحسبوا السالير مثلا supposons انه ياخذوا 1000 دينار par mois. الدولة عطاتو 400 وبظهروا donc peut-être que c'est rare de trouver ça, mais supposons انه l'employeur نتاعو يزادوا 600 دينار. كي باش نحسبوا les avantages 1000 دينار هذوك ما ياخذوش عليهم افونتاج على 1000 دينار ياخذوا ديزافونتاج كو سوا سي ان اس اس ولا لامبو كان في حدود 600 دينار هذوك ما يخلصش عليهم لا امبو لا كوتيزاسيون سوسيال. ال 400 الاخرين هذوك هو اللي يخلص عليهم امبو ويخلص عليهم سي ان اس اس. سي دون سو سونس يعني لي افونتاج ils sont plafonnés à 600 دينار. واضح؟ Oui, monsieur. Ouais, d'accord. Bien. Donc, je chauffe autre chose. Le contrat de travail et la conclusion du contrat de travail. Vous êtes toujours là? Hein? Bien. علاش ديما رؤى بركة قاعدة تجاوبين وناخذين؟ سياني جاوبت. هذه Oui, monsieur. Alors, la conclusion du contrat de travail. تو شوفوا كيفاش عقد الشغل كيفاش يلي فورمي كيفاش يتكون كله. باش نشوفوا حاجة très intéressante وتنجم donc تسحلكم من هذه parce que certains d'entre vous vont négocier des contrats de travail, ils vont être recrutés par les entreprises et tout ça. Et il faut voir les femmes à des clauses comme un bouloud
اللي كي نلقاوهم في عقد الشغل يجب نردوا بالنا منهم باسكو فيهم دي كونسيكونس كبار على الكارير نتاع السالاريي وعلى طريقه يعني احترامه لعقد الشغل وكيفاش اسكو سورتو بارابور للديميسيون اسكو ينجم يخرج من العمل يكيت لونتربريز دونكويور وقت اللي يحب وكيما يحب ويمشي يخدم من بعد اللي باش نشوفوهم سي اسونسيلمون بارابور à ce problème يعني في شونجمون نتاع لي ليو دو ترافاي انك تكون تخدم في شركه وباش تمشي تخدم في شركه اخرى il faut voir le contrat de travail qu'est-ce qu'il dispose en la matière qu'est-ce qu'il a prévu en la matière et c'est très important donc je نشوفوا les clauses هذوما اللي نهار اخر si jamais vous serez amené à négocier les clauses هذوما parce qu'عندهم بعد des conséquences على البري كي كارير والعلاقه مع l'employeur par la suite. Alors, نبداو بالبلو وي سامحني لي كيسيون معناتها مثلا تصور عبد مثلا سي بون معناتها صح كونترا وكل مثلا عنده الحق بعد بيريود يعمل دوموند باش يبدل معناتها الشروط اللي في الكونترا. Oui, il a la possibilité de renégocier le contrat. Tout dépend, est-ce qu'il a la capacité de faire ça ou non. Comme ça. باش يطلب مثلا باش يطلب augmentation باش يطلب ترقية في العمل نتاعو باش يطلب يعني ان افونتاج سوبليمونتير في العمل نتاعو il peut renégocier ça مع l'employeur نتاعو اما يلزم حاجة l'amiable il faut que cela que cette demande soit acceptée par l'employeur فهمت يعني الكونترا اللي نعملوه ماهوش définitif et on a la possibilité de réviser le contenu نتاعو. Oui. ايش كنت تقول لي؟ ميرسي مسيو. لا سي بون جوست ما يوصلك بالمهر قلت لك حبيت نسألك من الاول وانت جاوبني سي بون. اوكي داكور. Bien. شكل العقد tout d'abord, la forme du contrat. Et la question qu'on se pose sur le partie est-ce que le contrat doit être rédigé par écrit toujours معمول مكتوب ولا y a-t-il la possibilité de le faire d'une façon verbale كيفاش هي من غير ما نعملوا écrit نتفاهموا من غير ما نكونوا مطالبين باش نعملوا كاتب ولا في جميع العقود الكل براتيكمون l'écrit est obligatoire من غير كاتب العقد باطل وما عنده حتى قيمه قانونيه الا في السي دي le contrat à durée indéterminée peut être يعني passé par écrit يقع تحريره في شكل كتب كيما ينجم يكون valable وهو تعمل فيربالمون يكون العقد موجود اما تعمل اتفاق شفوي شفاهي فيربال بين الاطراف تقعد من بعد مساله الاثبات دونك الاثبات حاجه شروط الاثبات حاجه وشروط صحه العقد حاجه اخرى يعني قانونيا باش نقولوا العقد فالابل ولا نشوفوا شروط اخرى وباش نجموا نثبتوه فما شروط اخرى لو سي دي اي le contrat à durée indéterminée il est valable quel que soit le moyen par lequel on s'est mis d'accord verbalement on a signé un document quel que soit الاخرين ما يكون valable الا ما تكون فما ورقه مكتوبه فيها بنود العقد وفيها لا سيناتور نتاع الاطراف باش نقولوا اللي فما عقد السي العقد موجود bien qu'il n'a pas été rédigé par écrit بعد تقعد مسألة البيت اما de préférence حتى السي دي de préférence il faut le passer par écrit هكاك نسهلوا دونك لا بروف بالكدا خاطر الكاتب كيما شفتوا في بروميير اني سي بريسك سيد الادله اكثر من الاقرار هو يعطينا ديزافونتاج اكثر من بقيه الوسائل الاثبات الاخرين الكل donc pour la sécurité juridique il vaut mieux passer le contrat quel que soit le type de contrat par écrit même s'il s'agit d'un CDI mais juridiquement le CDI peut être fait uniquement d'une façon verbale صفة شفاهية. Les moyens de preuve
tous les moyens de preuve peuvent être utilisés pour prouver une relation de travail, pour prouver un contrat de travail. Et là, je me connais donc les témoins, la preuve testimoniale, شهادة الشهود، شهادة مثلا لسالاريين آخرين يعملوا في نفس المؤسسة وعند نفس المؤجر. القرائن كنت تذكروا القرينة في القانون اللي نستعملوها في وسيلة الإثبات هي un moyen de déduction logique، يعني استنتاج منطقي. بالاستنتاج هذاك à partir d'une chose dont on peut prouver l'existence facilement. نجم نثبت وجودها بصفة يعني سهلة. On prouve voilà, on déduit l'existence d'une chose dont on ne peut pas prouver l'existence d'une façon directe. بصفة غير مباشرة نستنتجوا حاجة من حاجة أخرى. هذا السنس نتاع القرينة. دونك هو استنتاج، هو donc une déduction logique يستعملها القاضي pour essayer de comprendre la réalité d'une situation juridique quelconque. Les présomptions مثلا من كي نلقاو شخص عنده بولتان دو بي، عنده شهادة الأجر هذه عنده، دونك هذيك قرينة على أنه ياخذ في شهرية، دونك إلي سالاري. يتبدا عنده شهادة مهنية كيف قرينة على أنه il exerce في l'entreprise اللي عطاته هكا كارت بروفيسيونيل هذيك في البطاقة المهنية اللي تسمح له أنه il accède للسيت نتاع l'entreprise ولا يستظهر بها عند الغرض سلطات معينة etc. Donc هذوما généralement les manières ou les façons avec lesquelles on peut prouver l'existence d'un contrat de travail, mais la preuve elle est liée. On n'a pas de limite, tous les moyens sont admis pour prouver l'existence du contrat de travail. Le contrat ne doit pas comporter de discrimination. لازم فما يعني تفريق بين الاشخاص sur la base مثلا de leur sexe، بين المرأة والرجل ولا كلهم يتمتعوا بالحقوق والواجبات بنفس الطريقة وعندهم les mêmes droits par rapport à l'accès au travail, par rapport à la classification والترقية، l'évolution professionnelle. كلهم donc يعني يقع التعامل معهم بنفس الطريقة، السالير rémunération. Donc il ne faut pas qu'il y ait discrimination entre les salariés. Maintenant, quel est l'âge à partir de laquelle on peut conclure un contrat de travail? Autrement dit, la capacité légale, الأهلية القانونية في مدة الشغل. À partir de quel âge on peut donc conclure un contrat de travail? في العادة في القانون الخاص بصفة عامة l'âge de la majorité il est de 18 ans. C'est à partir de 18 ans qu'on peut conclure les contrats de façon générale, quel que soit le contrat. C'est l'âge de la majorité. سن الرشد القانونية. في قانون الشغل l'âge de la majorité est de 16 ans. C'est à partir de 16 ans qu'une personne peut s'engager dans le cadre d'un contrat de travail. Donc les mineurs peuvent travailler parce que c'est un mineur. Et donc les mineurs, ils peuvent donc exercer et travailler dans le cadre donc d'une relation de travail. أما شروط أنه ممنوع على les employeurs أنهم يفكتوهم مثلا في des tâches اللي هما فيهم خطر على صحتهم، على الأمن نتاعهم notamment. ما يلزمش يخدموا في الليل، ما يلزمش يخدموا في أماكن اللي تمس من الموراليتي نتاعهم. يعني ما نعرفش أنا سيرفور في قهوة ولا في بلاصة أخرى ولا هذوما دونك يعني normalement interdit pour les jeunes âgés entre 16 et 18 ans. ولا في des travaux اللي هما pénibles par rapport à l'âge نتاع المينور هذاك يخدم في نعرفش اكستراكسيون نتاع مين، كونفويور نتاع ترونسبور اللي ديما مع القائد يكومباني الشوفور نتاع بوالور، وهو دونك يعني يتكفل بال باش يفرغ السلعه ولا باش يهز حاجه ولا اكسيتيرا ولا باش يريباري ان تروك. هذاك دونك ممنوع عليهم انه يستعملوه الا بوتوريزاسيون سبيسيال
متفق ودية طبية للشغل. L'inspecteur médical du travail ينجم يعطي ترخيص au cas par cas. D'accord. Normalement, c'est interdit باش انهم يعني qu'il soit engagé soit la nuit, soit في des travaux pénibles et dangereux. Comme زاد la question تاع les enfants qui sont exploités يعني أقل من 16 سنة. هذه يعني exception للي mineurs اللي أعمارهم أقل من 16 سنة واللي qui vont contribuer et participer في des spectacles publics rémunérés. مثلا صغير باش يحطوه في باش يسموه في un spot publicitaire ولا باش يمثل في un film ولا في كليب واحد ولا يغني ولا quel que soit. Et donc normalement il est interdit d'exploiter les enfants sur les spectacles publics sauf si les parents تاعهم واللي يتعاملوا معاهم les intermédiaires اللي يتعاملوا معاهم ياخذوا donc une autorisation spéciale de l'inspection du travail au cas par cas. Donc l'enfant l'âge de l'enfant peut être inférieur à 16 ans. Le chef de l'inspection du travail peut accorder des autorisations individuelles d'emploi afin de permettre aux enfants de paraître dans les spectacles publics ou de participer comme acteurs ou comme figurants à des prises de vue cinématographiques. Donc, ترخيص استثنائي شخصي au cas par cas. يأتي donc متفقد الشغل l'inspecteur du travail يعطيه les parents تاع les enfants هذوما اللي عمرهم أقل من 16 سنة. Alors نجيو les clauses particulières اللي قلت لكم عليهم قبيله auxquelles il faut faire attention ويلزم بالنا منهم برشا خاطر l'impact نتاعهم كبير على الكونترا. Et on va commencer par la clause de non-concurrence أو شرط عدم المنافسة. À quoi sert la clause de non-concurrence? Elle sert comme une garantie au profit de l'employeur. يعني c'est une clause اللي المنفعة نتاعها تمشي أكثر للemployeur من السالاري. وهنا je vous ai fait une petite un petit schéma qui explique les deux clauses les plus entre guillemets problématiques. La clause de non-concurrence et la clause de déformation. Alors, c'est quoi la clause de non-concurrence? Supposons que ceci représente un contrat de travail, l'exécution terme dans le temps. Hein? On a commencé à l'exécuter. L'entreprise est un employeur. Donc, exécution du contrat de travail, mais n'importe quel contrat de travail. Ça ne concerne que les CDI, les contrats à durée indéterminée. Allez, c'est le seul contrat qui est un CDI, هو الوحيد اللي هو concerné de démission. On ne peut démissionner que dans le cadre d'un CDI, un contrat à durée indéterminée. Qui est un contrat à durée déterminée, مطالب باش تكمل الدوري الكل. ما تجيش مثلا انت عندك عقد عمل لمدة عام تعمل 6 شهور وبعد 6 شهور تقول voilà je vais présenter ma démission je vais démissionner. لا t'as pas le droit de le faire. يلزمك tu t'es engagé pour عام كامل يلزمك تكمل العام هذاك الكل. لو كان خدام un salarié qui s'est engagé pour يعني une année ويجي في بعد 6 7 شهور ويديميسيون ولا يكيت il abandonne poste de travail نتاعو ينجم عارفه s'il le veut كان يحب يتبعه قضائيا يرفع بقضية ويطالبوا بتعويض الضرر على عدم احترام العقد وسيت au juge de déterminer شنو قيمة الضرر اللي يحصل للمؤسسة من الابوندون تاع الكونترا. قاعدين نتبعوا فيها. مسيو حتى كي يبدا مثلا عنده معناتها بروبليم مثلا معناتها لا المالادي مثلا لو كان عنده إلي مالاد ولا ديك سي اوتر شوز. اللي نحكيو على لو فات كي abandonne le contrat من غير حتى justification. هذيك تنشوفوا من بعد l'absence qui va s'absenter ou qui va suspendre l'exécution du contrat pour des raisons bien déterminées. تنشوفوا من بعد
هذاك عنده يعني جوستيفيكاسيون، عنده ما يفسر عدم يعني حضوره ولا عدم احترامه بدون لانه ما مش قاعد يعني ياخذ في عرضه. لما نحكيو دون فاسون ديليبيري من غير حتى جوستيفيكاسيون، سوا يديميسيون يقول ولا يعمل لتر ديميسيون يقول انا نستقيل، سوا il abandonne carrément ما عادش يمشي يخدم. Donc هذايا il est interdit. Tu t'es engagé pour une durée déterminée, tu dois terminer la durée هذه. الا اذا عندك سبب شرعي، مرض، كا فورتوي، انه مثلا تهز باش يعدي السيرفيس ميليتير في البريود هذيك. هذوما الحاجات اللي هما سكون ابل دي كا دو فورس ماجور، قوه قاهره تمنعهم باش انه ينفذ العقد. ابار هذوما il est obligé de respecter la durée du contrat. Donc la démission ne s'applique normalement que dans le cadre d'un contrat à durée indéterminée. La clause non concurrence هذه شنو الهدف منها؟ الهدف منها اني pour le personnel اللي هو permanent واللي هو ينجم il peut démissionner du jour au lendemain ما نعرفوش عليه. Et d'autant plus انه l'employeur ما ينجمش يرفض الديموند نتاع ديميسيون pour quelque raison. نبعثها قبل المده معينه بالبريافي وجي تو ريسبكتي وعملت باسيسيون باهيه، حتى حد ما ينجم يمنعني باش اني نستقيل من العمل نتاعي. D'accord, on ne peut pas obliger quelqu'un de travailler malgré lui, bien qu'il a présenté sa démission. C'est impossible. D'accord. Donc, il y a de l'employeur l'incertitude. Est-ce que le personnel MTI, surtout les actifs en poste de responsabilité ou actifs en accès les données sensibles pour l'entreprise MTI, مثلا la liste les clients MTI, carnet d'adresse, les fournisseurs, le savoir-faire اللي هو monopolisé par l'entreprise هذيك او اللي الخدام هذاك الريسبونسابل عنده ليه اكسي، ينجم يهز معاه دي لوجيسيال، ينجم يهز معاه pas mal de procédures ينجم يستغلهم في شركه اخرى كونكورونت، وهذاك يؤدي لخساره عند الانتربريز القديمه اللي كان يخدم فيها. دونك هذا هو السوسي بور لومبلويور، انه يخاف انه يخدموا عنده دي ريسبونسابل سورتو لي كادر وياخذوا سوفيزامون دو سافوار فير وعندهم يعني يولي اكسي على دي دوني سونسيبل، ومن بعد يديميسيون ويهزوا هاك لاكي هذاك اللي خذاوه في الانتربريز القديمه يستغلوه في اون انتربريز كونكورون. دونك شي نجم لومبلويور يعمل يجي يحط لهم في الكونترا نتاعهم كلوز دو كونكورونس. بالكلوز هذيك ممنوع يولي ممنوع على السالاري ديميسيونير، وهذا ça s'applique aussi même pour le salarié qui part à la retraite, que ce soit en cas de démission ou en cas de départ à la retraite, pendant une certaine durée et dans un périmètre déterminé. Une fois que tu as démissionné ou que tu es parti à la retraite، ممنوع عليك باش انك تخدم لحسابك الخاص، وممنوع عليك انك تخدم في مؤسسه هي منافسه للمؤسسه اللي كنت تخدم فيها، l'entreprise concurrente. D'accord. Donc période معينه، durée معينه، في périmètre معين، في يعني périmètre géographique معين، ويتحطوا هذوما expressément في الكونترا. généralement مده 6 شهور، عامين، 3 سنين، etc. هذيك هي la durée moyenne نتاع l'interdiction. Donc فك l'interdiction هذيك في الدوري نتاع l'interdiction ممنوع عليك في انك تستغل السافوار فير نتاعك والبروفيسيون نتاعك لحسابك الخاص ولا لحساب مؤسسه منافسه للمؤسسه اللي كنت تخدم فيها. كي توفى المده هذه الاكسبيراسيون دو ديلي دانترديكسيون، وقتها تسترجع الحريه نتاعك وتولي tu peux exercer n'importe où وعند اي انتربريز. داكوردو. دونك هذه وقت اللي تكون فما كلوز دو كونكورونس، une fois qu'on a démissionné, voilà, une fois qu'on est parti à la retraite, نوليو ما عندناش الامكانيه ان ديريكتومون نكملوا نمارسوا المهنه نتاعنا que soit pour notre compte personnel ou pour le compte d'une entreprise concurrente.
ما نجموا الناس والمهنه بتاعنا كان بعد مده معينه ولا خارج un périmètre géographique bien déterminé. Qu'est-ce qui se passe si jamais on ne respecte pas cette obligation, cet engagement? Donc, on a démissionné, يعني استقال العامل وخرج directement et s'est engagé مع un employeur آخر اللي هو concurrent de l'employeur القديم، منافس نتاعو، شركة منافسة. ينجم donc l'ancien employeur يرفع فيه قضية في التعويض. ويولي donc obligé de payer une indemnité au profit de l'ancien employeur. L'indemnité, généralement, elle est fixée par le juge en fonction de plusieurs paramètres. قداش ancienneté, les grades نتاعو شنو cadre ولا agent de maîtrise, عنده accès des données sensibles ولا. Donc il y a plusieurs paramètres pour déterminer le montant de l'indemnité. Sinon, comme des conventions collectives, ils ont permis la fixation du montant هذا. مثلا في الconvention sectorielle de l'électricité et de l'électronique, le montant هذا il est de 2 mois de salaire multiplié par les années d'ancienneté des salariés, des démissionnaires à l'entreprise de l'ancien employé. On ajoute que cette indemnité, elle n'est pas payée par le salarié, mais elle doit être payée par le nouvel employeur. La charge à l'indemnité, elle est supportée par le nouvel employeur. المؤجر الجديد نتاعو parce que هو finalement اللي باش يتمتع l'exploitation, celui qui va exploiter le savoir-faire نتاع السالاري الجديد هذاك. Donc c'est à lui donc de payer les indemnités. D'accord? Est-ce que vous avez compris? Oui, monsieur. Monsieur, اللي معناها في البارتية ذيك متاع الانترديكسيون جوست معناها مثلا كان حب يعمل حكاية أخرى مثلا مش في نفس الدومين. Il peut le faire. Il peut le faire. Il peut exercer une autre activité librement. أما l'activité هذيك اللي كان يمارس فيها عند l'ancien employeur ممنوع عليه باش l'explication تلقاوها هنا، تلقاوها في البارتية هذه اللي هي مكتوبة بالأحمر في الدوكيومون. تقولوا تلقاوها لهنا. La clause en concurrence, les détails et tout, تلقاوها كلها لهنا. D'accord, merci monsieur. توا la clause de dédéformation. C'est quoi la clause de dédéformation? C'est une clause qui peut être insérée dans le contrat et qui permet à l'employeur de se protéger par rapport à un souci bien déterminé. شو السوسي؟ السوسي انه يخاف انه لو كان يكون السالاري نتاعو بعد ما يعمل لهم فورماسيون جوست ما يكملوا الفورماسيون جوست بعد ما يكملوا الفورماسيون نتاعهم يديميسيون ويخرجوا يمشيوا يخدموا عند امبلويي واحد اخر ويهزوا معاهم دونك هاك السافوار فير هذاك اللي خداوهم الفورماسيون اللي خداوها عند لونسيان امبلويور اللي هي كوتوز اللي هي دونك عندها ان بري. Donc, qu'est-ce qu'on a la possibilité de faire ou qu'est-ce que les employeurs font généralement dans le contexte CDD? Ça doit être bien évidemment, comme on a dit, le risque c'est la démission. La démission est موجودة avec un CDI. Donc, les contrats à durée indéterminée, les filles en formation professionnelle, surtout les contrats généralement, un jeune diplômé, hein, ونمتعوا دونك بفورماسيون في دومين bien déterminé ويكون على حساب المؤجر نتاعو. قبل دونك ما يبدا السيكل هذايا نتاع الفورماسيون اللي باش ياخذوا البلان دو فورماسيون يصح على ان انجاجمون يسي ان انجاجمون. لونجاجمون اسمه لونجاجمون دو فورماسيون. باللونجاجمون هذايا يلتزم السالاريي اللي باش ياخذ الفورماسيون هذيك انه اون فوا فات الفورماسيون
يقعد في المؤسسة وما يستقيلش لمدة معينة تتراوح بين 6 شهور حتى 5 سنين، ماكسيموم تاعها 5 سنين في البراتيك، مش بالقانون هذايا، سي اسونسيالمون سي لا براتيك qui a fixé ça. انه دونك يلتزم انه ما يستقيلش في اجل يتراوح بين 6 شهور. فما دي كونترا اللي يحطوا 6 شهور بركه، كيما فما دي كونترا مثلا البنوك، بنك مثلا ريكروت ان سالاري جديد وتبدا تتكون فيه ويقعد التكوين هذاك بارفو يقعد حتى عامين، avec une formation يعني poussée على الاخر et très coûteuse pour la banque. يصح على une convention, un engagement de dédi formation يلتزم فيها دونك السالاري هذاك جديد انه une fois فات الفورماسيون نتاعو وتكون في البنك هذيك يقعد مده 5 سنين ما يستقيلش. لو كان يستقيل في اجل 5 سنين مطالب باش يرجع للبنك الشركه اللي يخدم فيها بصفه عامه قيمه هاك التكوين اللي تحصل عليه واللي انتفع به، ويحطوا في لونجاجمون لا سوم سي تال و تال مونطون ويصح عليها دونك السالاري هذه. داكور دونك la clause de dédiformation, elle va permettre à l'employeur de se protéger من risque des risques comme une fois qu'il a formé les salariés, il le quitte en démissionnant. ولا فما situation أخرى إنه مش يديميسيوني ديريكتومون أما يعمل une faute يقول لك سايب عليا ما نستقيلش، أما هات نعمل une faute نبربزها quelque part، نعمل une erreur une faute كذا وتو يتردوني على أساس الخطأ هذاك يولي تجي منهم هما un licenciement يعني pour faute lourde. حتى لو كانوا licenciement il doit payer. يعني le salarié il doit payer le montant de la formation, le coût de la formation, que ce soit عمل الديميسيون نتاعو ولا il a été licencié pour faute lourde. وقت اللي تتعدى هذه الدوري نتاع لونجاجمون كلكو سوا قداش تحدد كيما قلنا، كان تكون 6 شهور، كان تكون عام، عامين، ماكسيموم تو نقبلوه في البراتيك سي 5 سنين، ما اكثرش من 5 سنين. كي توفى الدوري نتاع لونجاجمون هذه وقتها السالاري يولي ليبر، يعني ديميسيوني وقت اللي يحب من غير حتى انجاجمون، من غير حتى بايمون نتاع حتى يعني انديميتي. دونك لا سانكسيون سي جامي تصير دونك ديميسيون ولا licenciement pour faute lourde في البريود هذه نتاع l'engagement في الدوري نتاع l'engagement, il doit payer une indemnité au profit de l'ancien employeur, c'est-à-dire du dommage intérêt égal au coût de la formation tel que déterminé dans la clause de formation. Et واضح؟ Oui, monsieur. بعد الساعة باش نرجعوا للبريزونسيال في بالكم؟ عليه مسيو؟ Si. Parce que c'est très pénible. يعني le cours à distance, peut-être que vous ne le sentez pas, mais pour l'enseignant, c'est très pénible. Mais خيرش من séance présentielle هكا نشوفكم وتتعدى يعني l'information هكا أسهل ونكون متأكد surtout اللي انتم قاعدين تفهموا وتتبعوا فاسيل. داكور؟ أظن الإدارة تقول لكم شنو هما لي موداليتي نتاع رجوعنا للبريزونسيال سي لا سيتواسيون سانيتير بيان ايفيدامون تسمح لنا ولو كان ما تتعكرش الامور الصحيه. اما يبغوا ميو نرجعوا للبريزونسيال داكور. تو نحسن نقول لكم او فيلم هنا عندكم ان موديل دو ديدي formation, un modèle de clause de dédit formation. Ça n'a pas été repris par les conventions collectives
comme sur Internet, un modèle de clause de déformation qui fait cette clause. Il a été convenu et arrêté ce qui suit. Monsieur X suivra une formation pendant la période allant de quelle durée de la formation. Chez l'objectif de la formation est destinée à préciser l'objectif à parfaire les connaissances, améliorer les compétences, etc. Sur l'organisme de la formation, le fait que c'est l'entreprise d'employeur qui va prendre en charge le coût de cette formation. Pendant cette formation, le salaire de monsieur X sera intégralement maintenu. يعني ما يتبدلش salaire ou مشهور بشيخه على حساب يعني التكلفة نتاع التكوين هذا. En contrepartie, j'ai l'engagement en contrepartie, monsieur X s'engage à rester au service de l'entreprise pendant une durée minimale de وهنا نحطوا 6 شهور عامين ما فاتتش في البراتيك 5 سنين. لهنا الامبلويور هو اللي ديسيد البيريود هذه والا عنده دخل حسب المونطون تاع الفورماسيون؟ نجموا نطعنوا فيها بعد مثلا حط مثلا 5 سنين وانا خرجت بعد 4 سنين ونص وهو رفع بيا قضيه وقال لي تحب لازمك انت tu as démissionné donc tu dois me payer le coût de la formation. نقول له انا نجم نطعن اني لا كلوز هذه اي تابوزيف تعسوا فيا اني من منطلق انا شنو هي مسؤولياتي في الانتربريز نتاعي ومن منطلق الكو نتاع الفورماسيون ما هيش حاجه كوتوز برشا الفورماسيون اللي عطيتها لي باغ اكزومبل لونسيانتي نتاعي في الخدمه حاجه بارامتر اخر. هاك الكلوز هذيك المده اللي انت حددتها ب5 سنين راهي ابيوزيف. شو اللي يعمل القاضي؟ يولي القاضي هو اللي يحدد الديلي ريزونابل المده المعقوله اللي لازم تطبق في الكا هذاك. سا سي بوسيبل مي سي اكسبسيونيل. داكوردو دونك يحط لومبلويور يحط اللي يحبه هو الديلي اللي يحب يحطها هو. اما فما بارفوا اكسبسيون اللي هي مينيم اللي هي ما تطبقش ديما انه نطعنوا في يعني لا ليجيتيميتي دو سيت كلوز نعتبروها فيها صبغه تعسفيه وان حطينا ديوري اكثر من الديوري اللي تستاهلها فهمني. وهذا كيما قلت لك بارابور للمونطون للكو نتاع الفورماسيون بارابور للونسينتي نتاع السالاري هذا البوست دو ريسبونسابيلتي اللي هو اوكوبي بار لو سالاري عنده اكسي على دي دوني اكسيتيرا tout dépend de tout. بلاي جست كيسيون أخرى والمونطون يرجعوا مثلا نقولوا مثلا عبد خرج ولونتربريز شكات بيت حب فلوسها المونطون اللي باش يرجعوا هو يكون نفس المونطون تاع الفورماسيون وإلا لونتربريز هي اللي تحطه؟ لا اللي يتحط في العقد يتحط يعني الكو نتاع الفورماسيون ويحاسبوهم بعد اون فوا خدا الفورماسيون يعطيوه une sorte de facture à le coût de la formation qu'il a reçue. ولا تتحط de façon forfaitaire مش في الكونترا ترافاي اما في ان انجاجمون سبيسيال اللي هو يتعمل له لوكازيون دو فورماسيون باش يحضروا له يعني انجاجمون باش يصح عليه والانجاجمون هذاك فيه لي دوني كل y compris le coût de la formation يكونوا هما ديجا يعني عرفوا قداش الكو هذايا وتعاملوا مع l'organisme de formation le centre de formation اللي باش يعني يقوم بالتكوين هذا دونك يعرفوا ديجا قداش سافا يحطوه في الانجاجمون. وقتها انا نعرف ديجا بار افونس اون افونس نعرف قداش بلوز او باش ندفع سي جامي جو با ريسبكتي لا كلوز هذه فهمتي. داكور ميرسي مسيو. En conséquence, dans le cas où M. X quitterait l'entreprise de sa propre initiative avant la fin de la formation, ou bien à la suite d'une démission, ou d'un licenciement pour faute grave ou lourde, pendant le délai indiqué, il serait tenu de rembourser les frais de formation ainsi engagés par l'entreprise, soit somme réduite, somme, fait l'engagement.
وهي نورمالمون الكو نتاع الفورماسيون، لو كو ريال نتاع الفورماسيون. Autre clause, la clause de mobilité maintenant. À quoi sert la clause de mobilité؟ لو كان نصحوا على une clause de mobilité نولي نسمحوا للمشغل نتاعنا انه ينقلنا من مكان عمل لمكان عمل اخر librement بكل حريه. Et on n'a pas la possibilité de s'opposer à ça. Donc, la clause de mobilité, si jamais elle est signée par un salarié, et si elle est insérée dans le contrat de travail, donc l'employeur il a la possibilité de le muter, hein, de le transférer d'un lieu de travail à un autre lieu de travail librement, sans opposition de la part du salarié. Mais il faut que la mutation soit, on l'a signé, la clause on l'a acceptée, il faut que la mutation soit loyale et تكون légitime. ما تكونش ابوزيف وفيها صبغه هكا عقابيه. نقلوا مش خاطر انا مستحق له في البوست جديد وفي السيت جديد، اما باش نتخلص منه ولو سانكسيوني. فما يعني نقل تنجم تصير وفيها صبغه عقابيه، وهذوما دونك نجموا نطعنوا فيهم ونجموا ناخذوهم. داكور، كيما مثلا ان امبلويور، هاو ليكزامبل موجود هنا. امبلويور يحب يطرد خدام ويخاف انه كي يطردوا ديريكتومون ويكون ما عمل حتى خطا مهني يولي مطالب باش يدفع له غرامه الطرد. كما قلنا تنجم توصل بارفوا الناس اللي عندهم سوفيسامون دونسيانتي توصل 3 سنين عمل، 3 سنين اجر 3 سنين عمل. شو اللي يعمل؟ يولي ينقلوا لبلاصه اخرى، وكي ينقلوا وهو دونك ما يقبلش هاك البوست الجديد، كيس qu'il va faire؟ il va s'absenter. Il va faire ce qu'on appelle un abandon de poste. Il va abandonner le poste الجديد نتاعو. Et l'abandon de poste في الفصل 14 نتاع مجال الشغل يكون ولا يمثل une cause légitime de licenciement du salarié. هو une faute lourde يقوم بها العامل وهذه تنجم تؤدي للطرد نتاعو. دونك شو اللي يعمل؟ رغم ما يطردوا ديريكتومون وباش يتفادى البيمون نتاع الانديميتي ينقلوا لبلاصه اخرى tout en sachant انه راهو مش باش يقبل هاك البوست هذاك يبقى ساتفونتي. وقتها دونك يولي يعملوا اقاله لسبب شرعي، ولا هو يستقيل، ولا من تلقاه نفسه يقول لك جو في ديميسيوني ويستقيل. دونك لو كان تصير في دي سيركونستانس كيما هكا اون بو انولي une mutation abusive et déloyale. Bon, l'article 26 de la Convention collective d'électricité électronique, il a traité la question de la mutation. وحتى في كادر particulier. علاش انا ناخذ من الكونفونسيون كوليكتيف هذه لي زيكزامبل؟ خاطر هذه اقرب واحده للسبيسياليتي نتاعكم، جيني لوجيسيال ولا صحابكم تاع لي زونتربريز اللي يخدموا في الدومين هذا كلهم منضوين تحت الاتفاقيه هذه، الاتفاقيه المشتركه نتاع الالكتريسيتي والالكترونيك. دونك لي زيكزامبل باش ناخذوهم من essentiellement من الكونفونسيون هذه. L'article 26 de cette convention, qu'est-ce qu'il a prévu? قال أن الميتاسيون لو كان فما ميتاسيون ولو كان on a signé يعني une clause de mobilité, elle doit être nécessaire. Il faut qu'elle a été décidée suite à une nécessité de service. تقتضيها مصلحة العمل. لأنه il a besoin de ça. L'employeur بالحق il a besoin de cette personne عشان تصير نقطتها نسيت آخر ولا أن يتخفى آخر. De une. De deux. يلزم يكون فما فولونتير، يلزم يحاول أنه يشوف فماش إنسان متطوع للبوست هذا جديد. يعني بصفة تلقائية فماشي واحد متطوع من الخدامة هذوكم اللي في السيت القديم باش يمشي للسيت الجديد. لو كان ما فما حتى واحد متطوع وقتها سي à lui de désigner شكون يمشي. أما يلزم يثبت الساعة يشوف ويستشير العمل نتاعو ولي سالاري كي سون كونسيرني بار سو نوفو بوست، فماشي فيهم واحد متطوع فولونتير باش يمشيو يخدموا هاك البوست. دونك هذوما لي دو كونديسيون.
Et il faut que le salarié ما يتكفل بحتى charge supplémentaire ناتجة عن الميتاسيون نتاعو. لو كان نقلته لبلاصة أخرى ينجر عليها يعني تكاليف يعني supplémentaire وقتها دونك يلزموا augmentation في السالير نتاعو بالقدر نتاع هاك les frais engendrés par الميتاسيون نتاعو. داكور، هذوما دونك لي كونديسيون اللي لازم تتوفر في الميتاسيون باش ينجم الامبلويور ينقل العامل نتاعو اسونسيالمون 3 شروط. باهي، اش يصير لو كان السالاريي يرفض النقله نتاعو؟ نورمالمون كي يرفض النقله il va s'absenter, il va abandonner son poste de travail. وهذوما كيما قلنا c'est un motif, c'est une faute lourde qui peut justifier le licenciement du salarié. في الكونفنسيون كوليكتيف دو l'électricité électronique جاو وحطوا حاجه لفايده العامل انه لو كان تصير نقلته ويرفض النقله والنقله صارت يعني ليجيتيم امورها واضحه والامبلويور عملها دون لي ريغل دو لا وصارت النقله et avec ça le salarié ما قبلهاش وهذا une faute lourde يعني objectivement c'est une faute lourde. Bien qu'il s'agisse d'une faute lourde, le salarié هذاك ne sera pas licencié en tant que يعني في الكادر نتاع licenciement individuel ليجيتيم يعني إقالة شرعية أو طرد شرعي يعني فيه عنده الجوستيفيكاسيون نتاعو يولي دونك licencié dans le cadre d'un des difficultés économiques يدخل في نظام الطرد لأسباب اقتصادية وهذا دونك يعطيه مينيموم دو ريباراسيون يعطيه شويه تعويض خاطر كان يقع طرده في الكونتكست الاخر وفي الكادر الاخر يولي يخرج من غير حتى تعويض ما ياخذ حتى من تعويض. بار كونتر كي باش نحسبوه كانه خرج في اطار ولا وقع طرده في اطار الصعوبات الاقتصاديه اللي تمر بها المؤسسه نتاعو بيان كو سي با فغي اما يعني القانون يقول كي اون ديري طرد في الكونتكست يولي عنده الحق في الانديميتي نتاع 12 يوم عمل اجر 12 يوم عمل على كل سنه اقدميه plafonné à 180 jours. La convention collective هذه le plafond تاع ce qu'on appelle la gratification de fin de service او مكافاه نهايه الخدمه اللي لو دوبل اللي 180 يوم تقعد 90 يوم كما في الكود داكوردو يولي عنده الحق او موان في سالير نتاع 6 شهور اي سي با d'accord. Donc, pour résumer, le Kenouach, il a été muté. وقت نقلته بصفة قانونية وأمورها موافقة. Et avec ça, il n'a pas accepté la mutation هذيك و il s'est absenté. Il a abandonné son poste. هذيك donc تؤدي للطرد نتاعو. أما الطرد ما نحسبوش كأنه طرد لأسباب تأديبية وطرد يعني شخصي على هذاك اللي هو يطبق ما يعطي حتى تعويض للسالاري نحسبوه طارد لاسباب اقتصاديه ويعطي ان مينيموم d'indemnité للسالاري هذيك اللي بلافوني à 180 jours. داكور. باهي صفه عامه لابسونس توا غياب العامل اللي تغيب قبل ما يتغيب لو كان عنده un motif d'absence اللي هو connu d'avance il doit au préalable obtenir l'autorisation de l'employeur. Par contre لو كان le motif de l'absence est un cas fortuit امر طارئ يعني حاجه صارت صفه فجائيه وما عندوش علم مسبق بحدوث هاك الحاجه هذيك المالادي un événement يعني صار في الفامي حاجه هكا un accident quel que soit le motif de l'absence, un retard, un cas fortuit, donc il doit notifier يلزم يبعث للمؤجر نتاعو في اجل 48 ساعه la justification de l'absence نتاعو certificat médical ou quel que soit donc السبب نتاع l'absence نتاعو. لو كان ما يبعثش un justificatif
في 48 ساعه، بعد اجل 48 ساعه يتحل اجل اخر تاع 48 ساعه اخرين. وفي الاجل الثاني لومبلوير نتاعو يبعث له رساله مضمونه الوصول لمقر السكنه نتاعو يطالبوا فيها بالحضور وبانه يسجستيفي ويقول شنو هي اسباب الغياب نتاعو. هذا في اجل النهاري، يعني 48 heures اللي بعد. من بعد اذا تعداو 15 يوم على تاريخ الغياب الاولاني من غير حتى جوستيفيكاسيون وتمادى الغياب نتاع العامل، نعتبروا العامل هذاك ديميسيونير دو سا بروبر فولونتي، نعتبروه كأنه قدم استقالته بصفه ضمنيه، كأنه مستقيل بصفه ضمنيه. دونك اون با لو ليسونسيي، اما نعتبروه مستقيل. لو كان يتواصل الغياب نتاعو لأكثر من 15 يوم، بعد 15 يوم نعتبروه كأنه استقال، ووقتها يقع طرده مش on l'a licencié, mais par application de la loi, au bout d'une période de longue absence من غير justification, في القانون نعتبروه مستقيل بصفة ضمنية. Il est démissionnaire de sa propre volonté. D'accord? مسيو، نفترض إذا كان واحد مثلا موظف ما عندوش possibility باش يكونتاكتي السوسيتي اللي يخدم فيها، ومعناتها وتعداو ال15 جوغ هذوما، مثلا بعد ما يصير الليسانسيمون نتاعو عنده الحق مثلا يعاود يعمل دوموند باش يرجع لخدمته؟ Oui. لو كان مثلا il s'agit d'un cas de force majeure، يعني vu الوضعية نتاعو il n'avait pas la possibilité de se justifier ولا de là c'est يعني un cas de force majeure, non pas par rapport à la cause de l'absence, mais par rapport au fait qu'il n'a pas pu notifier la justification de l'absence نتاعو. والقوة القاهرة في القانون تعفي الدائن، تعفي الأشخاص من الالتزامات نتاعهم وتخليهم دونك وقت تبدا موجوده القوه القاهره هذيك تصير اون ديري سسبونسيون تاع تنفيذ الالتزام. صارت له حاجه مثلا حاجه يعني صعيبه على الاخر، انسيرمونتابل، ديفيكولتي انسيرمونتابل تخليه معزول وتخليه ما ينجمش دونك يجوستيفي لابسونس نتاعو. لا سي اون بو دونك فير ان ريكور وقت la démission هذيك تتنحى ويرجع il peut récupérer et réintégrer le poste de travail نتاعو. D'accord? On va s'arrêter là. Donc عندكم deux chapitres. EDS باش يكون il va porter على les deux premiers chapitres. Donc تحضروا الريفيزيون حتى شنو وصلنا اليوم. هاكا عندكم دوتر يعني دي دوكيومون اخرين. ليكسبليكاسيون هذه تلقاوها بارتاجي في parmi les fichiers اللي موجودين في التيمز في الجروب تاعكم. وسي vous avez des questions ابعثوا لي دونك les questions تاعكم على تيمز نجاوبكم au fur et à mesure. D'accord? مسيو مسيو بكري في أول السيانس كي حكينا على لي كونترا فما فك لي تابلو فما دوغي نتاع دوغي كي يقولك اون اني كيش يقصد بها معناتها بعد اون اني كي يوفى الكونترا يوفى الكونترا يوفى ولي زافونتاج ينجم يقعد الخدام يخدم اما يتنحاو لي زافونتاج هذوك. فهمتك يعني مثلا السي في بي هذاك السي في بي المده نتاعو مده الامتياز عام قابل للتجديد عام اخر، وفك العامين هذوك تاخذ لونتربريز الامتيازات الكل والسالاري كيف ياخذ امتيازات. بعد العامين ما قلنا ان لونتربريز هذه سونجاج اني يعني كان ترسم كخدمه هذوك تصير يعني الترسيم نتاعهم كله في العمل. وبعد العامين دونك تولي يخلصوا الامبو نتاعهم والبريستاسيون سوسيال يخلصوها كيما الخدامه الاخرين الكل وما عندهم حتى امتياز وحتى بونتاج. فهمت يعني هاك الديوري هذيك سي الديوري نتاع ليزافونتاج اللي جابتهم الدوله. الكونترا ترافاي نجم يقعد
نعمل امتيازات حتى البريود هذه. فهمتك مسيو ميرسي. Merci à vous. Bonnes vacances, bon courage et bislama. Merci, monsieur. Au revoir. سلام مسيو.